اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین و سامعین، تساں نا میزبان نعمان شوکت ایک نئی ویڈیو کنے تساں نی خدمت وچ حاضر ہے۔ تے تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان شوکت ولاگ۔ تے میں امید کرنا کہ ماڑے تکنے آلے تساں سارے بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ تے اج میں موجود ہاں ڈڈیال ویو پوائنٹ اپر۔ تے اتھے اج ماڑے کچھ سٹوڈنٹ سے ڈڈیال، انہاں میکی انوائٹ کیتا سی، ساڑے نال تساں روزہ افطار کرنا۔ تے اس کی تساں پارٹی وی آخی سکنے ہو، تے افطاری وی آخی سکنے ہو۔ تے اے اصل انہاں ماڑے انہاں دوستاں بھراں نا خلوص سی جڑا میکی اتھے چھکی تے گھنی ہے۔ تے میں چلو اپنے ناظرین کی تھوڑا جہا ویو کرانا ہے اس نے حوالے نال، باقی افطاری نا وی۔ جی ناظرین، تکی سکنے ہو ماڑے کول موجود ہے خطیب افتخار صاحب، ماڑے سٹوڈنٹ وی ہے، تے اے وی اپنا یوٹیوب چینل چلانے پے، خطیب افتخار ولاگ، یہ ناں ہے؟ خطیب چغتائی ولاگ۔ سب تو پہلے تے اساں اپنے سر نعمان ہن، انہاں نا بہت شکر گزار ہاں کہ انہاں کی مبارکباد وی دینے ہاں کہ انہاں نا چینل وی مونیٹائز ہویا، بہت خوشی ہوئی۔ انہاں تریاں چواں مہینیاں نے اندر اندر اپنا تکو کہ اپنے چینل کی مونیٹائز کرائی سٹیا جی۔ پہلی واری سنیا اساں تکو، امید ہے 6، 7 مہینے ہوئی گئے، لیکن اجے مونیٹائز نہیں ہویا۔ تے اس تساں وی شکر گزار کرنے آں کہ تساں سر نی کیتی، تھوڑی جی مدد وی کیتی۔ اساں سپورٹ۔ باقی یہ ہے کہ میں تساں کی آکھساں کہ انہاں نا چینل تساں لازمی وزٹ کرسو، وزٹ کرنے نال تساں انہاں چینل کی سبسکرائب وی لازمی کرسو۔ تساں ایک باری پھر اپنے چینل نا ناں بائی اوڑو۔ خطیب چغتائی ولاگز۔ خطیب چغتائی ولاگز، لازمی تساں اے چینل وزٹ کرسو، سبسکرائب وی کرسو، مہربانی ہوسی۔ اے پلیٹاں بنیاں پیاں جی افطاری واسطے۔ میں شربت بنائی گلاساں۔ کولر ہے پورا۔ پانی ہے۔ پانی ہے۔ باقی او ایک اور پارٹی آئی وی جی، اے وی بھائی کوئی آئے وے اتھا افطاری کرنے واسطے، اے پارٹی وی باقی بیٹھی وی، تے باقی ساڑی پارٹی جیڑی ہے، او اے تکی سکنے ہو اتھا بیٹھے وے۔ اے تیاری ہونی پئی، پلیٹاں بنانے پے، بس ٹائم کوئی تھوڑا جہا رہی گیا افطاری نا۔ تے انہاں ماڑیاں سٹوڈنٹاں نا تے ماڑے کولیگ وی ہے نال، مبشر صاحب، انہاں نا بڑی مہربانی کہ جنہاں اساں کی اتھا دعوت دتی، انہاں نا خلوص آ، اس وجہ تو اساں اج اتھا موجود ہاں۔ کہہ دیجیے سبحان اللہ۔ اللہ پاک آپ کی زبان میں مزید برکتیں عطا فرمائے۔ باآواز بلند جھوم کر کہہ دیں سبحان اللہ۔ چمک تجھ سے پاتے ہیں سب۔